Comme Jamal Chahi, ingénieur en système d'information ou certifié ITIL version 3. Donc, اليوم غادي نشوفوا نقراو على le cours ITIL. نديرو aujourd'hui une petite introduction aux les séquences, les régions من بعد ندخلوا في le cours ITIL version 3. Donc, اليوم غنديرو une introduction و à la fin ديال هذا le cours تقدروا تمشيو دوزو لو تيست ايتيل باش تاخذوا لا سيرتيفيكاسيون اللي غيقد يصيفطوها لكم باغ بوست بحال هكا. انا جي ديجا باسي لو تيست في واحد لو سونتر دو سيرتيفيكاسيون كاين في الرباط سميتو لو اس ار، دوزت فيه وصيفطوا ليا باغ بوستال هاد لا سيرتيفيكاسيون هادي ايتيل فاونديشن سيرتيفيكيت ان اي سي سيرفيس مانجمنت. دونك نبداو على بركه الله. Donc, ETIL, c'est quoi? ETIL Information Technology Infrastructure Library. ETIL est un référentiel de management de la qualité de système d'information. Comment gérer un système d'information avec un système de qualité? Donc, aujourd'hui, chacun maîtrise sa partie informatique, la partie informatique à sa manière. Mais pour avoir vraiment de la qualité en termes en matière de gestion du système d'information, on doit suivre un référentiel. Mais la vraie raison de mettre en place ce référentiel ici, c'est que l'informatique en général dans le monde entier est méprisée. Je ne me dis méprisée, c'est-à-dire mahgoura. Ou les informaticiens mahgourin aussi. وهما كيديروا علاش؟ وحنا غادي نعرفوا علاش دابا. علاش؟ حيت لي جون كي نسون با انفورماتيسيان كتلقى اداره قداش فيها الناس بزاف اللي كيديروا لا جيستيون واش يقول لك راه انفورماتيسيان هذاك هو انفورماتيسيان، هو انجينيور قداش قاري ما عرفت شنو واخد دي سيرتيف مع ديال الريزو د مانجمنت ديال قاري ديال لا بروغراماسيون قاري كلشي كتلقى قاري احسن من هذاك لو ريسبونسابل ديال السيرفيس ولا شيف ديفيزيون ولا ديبارتمون ولا الديريكتور، وكتلقاه تينوض وتيبدل كلافيي وكيبدل السوري وكيانستالي بوست وكيتقاتل مع الكابل ريزو. هو انجينيور قداش؟ علاش؟ حيت تو لونطوراج كي اونطور هذاك لو سيرفيس انفورماتيك ما كيعرفوش، يساف با شنو هو هاد الانفورماتيك. بالنسبه ليهم صحاب الانفورماتيك الناس حاسين براسهم وكيخبيو وما كيبغيوش يوريو، و ايفيكتيفمون هما فيهم هاد القضيه هادي لي انفورماتيسيان كيحسوا بشي شويه ديال شي حاجه زايده عندهم بارابور الاخرين، والاخرين لي جيستيونير حيت عندهم لا ماجوريتي اكثر من لي انفورماتيسيان حاقرينهم تيحقروهم d'une part. D'autre part, ملي كنديروا دي زيتود كنلقاو بان لي سيرفيس انفورماتيك سي celui qui coûte le plus cher لا بوت كامله. راه جيبوا لنا لي سيرفور، جيبوا لنا بيت ستوكاج، جيبوا لنا روتور، والناس ما كتفهمش. Les gens ne comprennent pas. Un directeur اللي ماشي انفورماتيسيان تقول لي خاصني واحد السيرفور، شوف علاش هاد السيرفور ديال عامين اي راه حيت انا غندير رودوندون، غندير سيرفور بريمير، غندير سيرفور سكوندير. واش تيفهموا في سيرفور بريمير سكوندير؟ وي qu'est-ce qu'ils font en fin de compte؟ les gens cèdent. le directeur اللي ما كيفهمش، un directeur اللي ما كيفهمش في الانفورماتيك كيسالي يقول لك واش غندير، يمشي بلوكي لنا ولا يحبس لنا الخدمه ديالنا. عطيه روتور، عطيه سيرفور، عطيه disque dur. Alors maintenant, pour pouvoir mettre un système compréhensible entre les deux, les gens ont mis en place le référentiel de management de la qualité du système d'information, le système de management de la qualité du système d'information, il se base effectivement sur un certain nombre de processus. C'est un ensemble de processus, sauf que les processus l'établissement qui va insérer ou implémenter la norme ITIL خاصها تكون تعرف شنو هي un processus. إلا ما كانوش عارفين شنو هو processus راه ما يخدمش لهم هادشي. C'est pour ça que غنوريكم واحد لا ميزون هنايا. هاد لا ميزون c'est tout ce qu'il faut pour la bonne gestion d'un système d'information, la bonne gestion en informatique. La première des choses il y a ISO 9000. شنو هي ISO 9000؟ ISO 9000 c'est une norme qualité.
La norme qualité, il se base sur quoi? Il se base sur des processus. Chaque établissement libre de l'organisation au Breakun certifié ISO, il met en place un certain nombre de processus. Il y a un processus. L'exemple d'une école, le processus de paiement. Le paiement من يجي الفلوس غادي ناخذوا منه الفلوس الا خلصنا بشيك غنمشيو لا بنك الا ما خلصناش غنريلونسيوه on met en place un certain nombre d'étapes qui sont un processus, un logigramme. Donc, il est maintenant la gestion par processus ou l'entreprise un processus, on ne peut pas implémenter ETIL. Ou ETIL déjà mort la gestion de projet ou ISO ETIL. Donc, une boîte qui me fait la gestion par processus, il ne faut jamais prétendre qu'on va installer ETIL. ولكن la plus grande problématique اللي كاينه حاليا كيجينا ان ديريكتور موجود في الانفورماتيك واش يقول لك دابا غادي نانستاليو ايتيل وغندير كوبيت وغندير والناس ما فاهمين انت شنو هو بروسيسوس وانت تقول لهم ندير لكم ايتيل وكوبيت وكيشري دي لوجيسيال تري شير باش يخدموا داكشي ولكن ما كيخدموش داكشي علاش حيت خاصنا absolument un niveau de maturité, le minimum en termes de maturité professionnelle. Aujourd'hui, il y a des systèmes d'information qui ont des caractéristiques. خاصك 8 giga de la RAM, خاص disque dur يكون فيه وخاص يكون فيه un niveau de maturité professionnelle minimum égal à 3 مثلا. شنو هو un niveau de maturité professionnelle؟ نشوفوا une autre présentation باش نعرفوه. Donc, à des niveaux de maturité, كاين فيه 5 niveaux. نبداو من الاولاني. Le premier niveau, niveau 1, le niveau initial. حنا كنسميوه البومبيه. يعني un établissement اللي ما فيه aucun processus. الناس غير كتجري لي جون غير كيفكروا راسهم ما كاين حتى اورغانيزاسيون. لو ستريس توتال لو بير ابسولو هو هذا لو نيفو 1 de maturité professionnelle. Le niveau 2 reproductible, هذا mieux organisé. كتلقى كاينه une organisation. عارفين الا جات السلعه غنحطوها في الستوك الا غنقيدوها وغنصيفطوها صيفطوا الرابور للشاف ولكن الناس عارفين هذا الشيء غير في راسهم ما كاينش اون تراس ما كاينش شي حاجه مكتوبه. نهار تيموت هذاك السيد اللي خدام في هذيك الخدمه صافي كيدي مع شغلو ولا ملي كيديميسيوني كيدي مع داك لورغانيزاسيون. مي او موان كاينه واحد لورغانيزاسيون هذا كنسميوه لو نيفو 2 de maturité professionnelle. كاين le niveau 3 de maturité professionnelle. C'est-à-dire quoi? C'est-à-dire le processus il est documenté وعندي ومكتوب. Il est documenté قلنا عندي le processus خدامين به الناس ومكتوب. هو un processus فيه 4 ديال الحوايج. كاين فيه une carte visite, فيه logigramme, فيه une LDA, liste des documents appliqués, وفيه des indicateurs de performance. Donc 4 الحوايج. Carte visite شنو هي؟ C'est quoi? فيه le résumé ديال البروسيسوس. شكون l'acteur du processus, شكون le responsable ديال هذا البروسيسوس, شكون اللي piloté, à quoi il sert هذا البروسيسوس. هذه هي la carte visite. Le logigramme ها هو جاي الا كانت سي وي دوز من هنا سينون دوز من هنايا. هذا هو لو لوجيغرام. تدير لاكتيفيتي ديال كلها ديال واحد البروسيسوس وكتشيماتيزيها في واحد اللوجيغرام. La LDA, قلنا liste des documents appliqués pour chaque processus. كتقولها له راك اللي غيصلحوا ليه. نعمروا هذا الفورمولير ونصيفطوها ولا بغينا هذه كتخرج لنا هذه ليطا هذه نديروا واحد ليطا د غوكوفرمون وتيقول لك الشاف بغيتها بهذه الطريقه هذه كنكتبوه. المهم لي دوكيومون اللي كيتابليكاو في هذاك البروسيسوس. وعندنا فينالمون لي زانديكاتور دو بيرفورمانس. شنو هما لي indicateurs de performance؟ هما لي indicateurs qui nous permettent de mesurer واش لو بروسيسور خدام ما خدامش، شنو هما لي choses à améliorer. وهادشي كله كنكتبوه كيولي عندنا ان دوكيومون واجد
كيكونوا ديك الساعة في نيفو 3 دو ماتوريتي بروفيسيونيل. ولكن باش وصلنا حنا حتى لهاد النيفو 3 راه الناس كاملين خدامين معاك عارفين شنو هما ان بروسيسوس، شنو هما لوجيكغرام، شنو هما لي زانديكاتور دو بيرفورمانس. تيولي حتى البواب تيقول لك الانديكاتور عندي هاد خاصنا نطلعوه. لا منين الناس يوصلوا لهاد الديناميك هادي تنقولوا اوني او نيفو 3 دو ماتوريتي بروفيسيونيل. و سي لو مينيمم en termes d'organisation. المجهدين يلاه واصلين ل 3، الواعرين واصلين ل 3. علاش واصلين غير 3؟ حيت تيقول لك تو لي بروسيسوس خاصهم يكونوا واصلين 3. الناس ما تيوصلوهمش كاملين لوبتيميزاسيون. الناس كاع لي بروسيسوس يكونوا واصلين لهذا النيفو هذا، ولكن الناس تيوصلوا حدهم 3. النيفو 4 تيكون فيه لي زانديكاتور كتولي كتقراهم ميزوري على فان دو شاك موا، على فان دو شاك اني كتشوف لي زانديكاتور ديالك فين واصلين. ملي كتولي تو ريكولت لي زانفورماسيون ديال هاد لي زانديكاتور ديالك هذيك الساعه كتولي في نيفو 4. Niveau 5 c'est l'optimisation. En fonction des indicateurs l'INDI, je mets en place des plans d'action pour améliorer les processus l'INDI. وديك الساعه كنكونوا في النيفو 5 de maturité professionnelle. هذيك كيكون فيها غير شناوه بنود. وانتوما si vous voulez insérer ou implémenter utile خاص بعدا تكون عندكم un niveau de maturité حيت il se base sur un certain nombre de processus. واللي ما عارفش كاع اصلا شنو processus ما يمكنش لك توصل implémenter. و ISO شنو هي ISO c'est un ensemble de processus. C'est pour ça que au niveau ديال هاد la maison هادي اللي شفنا راه la base هي l'organisation. Un établissement qui est organisé par processus. En plus du processus, une organisation qui organise son travail par projet. ماشي حنا جالسين جات خدمه نخدمو ما جاتش ما نخدموش حنا عارفين وجالسين باش نديرو واحد. جانا ان بروجي عنده دات دو فان دات ديبي دات فان عندنا دي تاش فيه. Donc pour tout ce qui est production كنديرو utile. Tout ce qui est développement كنديرو CMMI ولا نديرو ISO sécurité. ملي كيكون عندنا هاد لي زيلمون كاملين à ce moment-là نقدروا انستاليو la gouvernance du système d'information. Mais avant d'arriver le COBIT خاصنا ندوزو من هاد لي زيلمون كاملين ISO CMMI. maintenant تيجينا شي واحد قافز تيبغي امبليمونتي ايتي ما عنده لا هادي لا هادي دونك داكشي تيفشل ليه. il ne peut jamais implémenter ايتي. ايولي بوحديتو بحال ان ترو. ايولي هو اللي ما تعرف حتى شي حاجه ولا بحال شي حماق تما تيقولوا ليه. دونك